Hello, it's me again, your English teacher. I hope you and your families are safe and sound. So welcome to a new video. Today's lesson is going to be a little bit different, right? So today we're going to see writing, right? The master writing. No, it's not. Just take it easy and relax. We're going to see some strategies and also some linking words. But first, what is the topic? So the topic today is going to be about coronavirus. So we are talking today a lot about coronavirus pandemic. So let's see some vocabulary words and expressions related to this topic. Maybe the national exams writing will be about this pandemic. Why not? So let's be prepared. Let's get started. So first, we start with new words. During this period, new words came out, right? For example, covidiot. So covidiot is composed of two words. The first one is COVID, right? And the second one is idiot. Someone who is idiot. Someone who does not obey the law of the authority officials. For example, when they say stay at home, he does not obey, he refuses, and he goes out though the current circumstances. نعاود نشرح لكم بالعربية. كوفيديت فيها كلمة idiot وفيها كلمة كوفيد اللي هو الكورونا فيروس. Right. So شي واحد اللي كيرفض أنه يطيع القانون اللي دايره السلطات etc. مثلا ملي كيقولوا لنا ما تخرجش برا هو مع ذلك كيخرج برا يعني ما مسوقش etc. So we call him covidiot. كنعيطوا له covidiot. Number 2, covexit. عاود فيها two words. Covid و exit. To go out. Covexit, right? Number 3, covideo party. Covid وفيها video party. عندنا الحفلة. So video يعني from home من الدار نقدر نديرو حفلة غير من الدار اونلاين تكونيكتاو بالكاميرا etc بالفيديو ونديرو party, right? Blur's day مثال بقوت ما جالسين كل نهار عندنا النهارات كلهم كيف بحال كاين Thursday, Tuesday, Monday وهذا نهار بحال نهار جديد خرجوا سميتو Blur's day يعني كاع الايام متشابهه كلها كي بحال كلهم جالسين فيهم ما كاينش الحد اللي كنجلسوا فيه والايام الاخرى كنخدموا فيها etc. No, so Blur's day. Another word, Zoom bombing. كاينه واحد لابليكاسيون سميتها زوم كتخدم يعني بالفيديو وتقدر تكونيكتا مع بزاف ديال الناس واحد العدد ديال الناس كبير كلهم في نفس الوقت رايت كلهم يتكونيكتاو كلهم يشوفوك وكلهم تهضر معاهم ويهضروا معاك سميتها زوم سو منها خرجوا زوم بومبين رايت كوارنتينز سو كاينه فيها كوارنتين اللي هي الكونفينمون اكسترا وكاينه تيمز اللي هما المجموعات سو كوارنتينز ولاو كيديروا مجموعات مثلا اللي بغى يقرا غيدير مجموعه في هاد الظروف ديال الكوارنتين ويقراو اونلاين كلشي هادشي اونلاين. WFH. So WFH is an acronym. W stands for working, F from, H home يعني تخدم من الدار. Working from home جالس في الدار وكتخدم يعني بلا ما تضطر تمشي لمكان العمل ديالك. Right. So these are some new vocabulary words اللي خرجوا هذه الكلمات غير في هذه الفترة هذه so ولاو كيتستعملوا. Now let's move to nouns. الكلمات اللي عندهم علاقة بالكوفيد 19 أو الكورونا فيروس وهما أسماء nouns. Self-isolate, right? يعني فاش تعزل راسك قال لك اللي مريض خصو يعزل راسو ما يتلاقاش مع الناس ما يتخلطش حتى مع عائلته etc. So self-isolate. عندنا pandemic جائحة. pandemic فاش توصل بحال كيوصل دابا العالم كامل كله تقاص يعني البلدان كاملين كتولي سميتها جائحة كما كتشوفوا في الأخبار جائحة سو هذه كتسمى pandemic. عندنا outbreak فاش يلاه بانت مثلا في ووهان
المدينه الصينيه يلاه بانت فيها كنسمى outbreak، يعني بحال فاش نقولوا بؤره مازال واحد البليصه يلاه بدات فيها. وعندنا epidemic يعني فاش تنتشر في مثلا في الصين كامله epidemic. واللي ذكرت لكم الاولى اللي هي pandemic هي فاش تنتشر في العالم كامل كتولي سميتها جائحه. this is a pandemic. now quarantine قلنا هي الكونفينمون، هذه الفتره هذه ديال اللي سادين علينا فيها ما خصناش نخرجوا اكسترا. علاش؟ لان الا خرجنا ممكن نتعاداو مع ناس اللي مصابين اكسترا. عندنا لوك داون بحالها حتى هي بحال الكوارنتين، يعني كتبقى في الدار وسد عليك فيها لوك، يعني تسد لوك داون. عندنا ترانسميشن هي الحاجه اللي كتعدي كتنتقل من واحد لواحد. it can be transmitted from one sick person to another. right, now let's move to adjectives اللي نقدروا نوصفوا بهم. adjectives نقدروا نوصفوا بهم. so عندنا contagious، شي حاجه اللي معديه. contagious كنقولوا this illness او this pandemic is contagious. symptomatic وعندنا asymptomatic. فاش نقول لك شي واحد symptomatic يعني فيه الاعراض ديال يعني الاصابه بالكورونا فور اكزامبل فيروس. فاش نقول لك شي واحد asymptomatic يعني ما فيهش الاعراض، ما فيهش الكورونا فيروس، ما فيهش اي مرض. على اي مرض ممكن نستعملوا هاد symptomatic asymptomatic. منين جايانا من symptoms هما الاعراض. symptoms right, so symptoms هما الاعراض ديال اي مرض. fatal يعني يقدر يؤدي الى الموت right, so fatal. now let's move to verbs. باش نكتب مثلا writing ولا خصني verbs اللي غادي نستعمل، افعال اللي غادي نستعمل عندهم علاقه بالكورونا فيروس. so عندنا to declare يعني كتصرح، مثلا he was declared positive right، يعني صرحوا بان عنده المرض etc. to ban هي كتمنع، مثلا منعوا مثلا القهاوي باش يحلوا اكسترا. هذه تبان المنع، شي حاجه اللي ممنوعه كليا. عندنا to restrict هي التقنين، كتقنن. for example to restrict travel، في الاول كاع حاولوا يقننوا السفر رايت، ما بقاش بزاف، ولكن من بعد ما بقاش في خطره. to avoid يعني تتجنب شي حاجه. to avoid for example تيقول لك avoid touching your nose ولا avoid sick people، تجنب الناس اللي مرض. to stock up جايه من كلمه stock، كنا كنقولوا stock ديال السلعه stock etc. so to stock up for example groceries، يعني مثلا الناس فاش قالوا لهم ان كاين الكورونا فيروس you should stay at home، خصكم تبقاو في الدار etc. so الناس شنو داروا؟ خرجوا وشراو واحد ستوك ديال الفود. this is normal عادي، شراو ستوك ديال الفود يعني اللي غيكفيهم لديك الفتره اللي قالوا لهم خصهم تجلسوا في الدار. now to stock up is normal، انك تشري يعني بزايد اللي غيخصك اللي غيتحتاج باش ما تخرج in order not to go out is normal. what is not normal is to hoard هي كتشري كثر ما كيلزمك لدرجه انك ما كتخليش لواحد اخر ما يشري، كيخرج ما كيلقى ما يشري. علاش؟ لان انت شريتي اللي تحتاج واللي ما تحتاجش حتى يعني فوق القياس. so this is not normal. كاينه to stock up عاديه تشري اللي غادي يقدك، و to hoard هي تشري كثر ما غيقدك right. we also have to cancel right and to postpone. كاين to cancel and to postpone. to cancel يعني انك شي حاجه تانوليها ما تبقاش في خطره. مثلا they cancelled travel، السفر انولاوه في خطره، ما بقاو لا ترانات لا كيران لا طوموبيلات لا حتى حاجه right. so to cancel. وعندنا to postpone يعني تاجل. for example مثلا الناس اللي كيقراو وعندهم بحوث etc. they postponed it until
مثلا next year until September, right? يعني تأجلوا. And finally we have to maintain. To maintain is a synonym of to keep. يعني تواصل تخلي شي حاجة متواصلة, right? So this is concerning the vocabulary words, nouns, adjectives, verbs and new words. Now نحاولوا نوظفوا بعض هاد ال vocabulary words اللي شفنا في واحد writing. مثلا عندنا write a letter, غنكتبوا واحد الرسالة. write a letter to your pen pal. pen pal فيها جوج كلمات, فيها pen يعني ستيلو وفيها pal. pal هو friend صديق, يعني الصديق اللي كتراسل معاه عبر الرسائل, ماشي بالانترنت, ماشي بالواتساب, ماشي بالسوشيال ميديا, وانما غير بالرسائل الكتابيه بحال شحال هذه كنسميوه pen pal او pen friend, right? So write a letter to your pen pal. علاش غنكتبوا له هذه الرساله؟ giving him or her pieces of advice. شنو غنعطيوه او نعطيها؟ نصائح, بعض النصائح. علاش؟ بما اننا كنهضروا على الكورونا فيروس, so pieces of advice to prevent him or herself from corona virus, باش يحمي راسو من الكورونا فيروس. نفترضوا ان هذا الصديق ديجا كتب لك رساله من قبل وطلب منك بعض النصائح باش يحمي راسو من هذا الكورونا فيروس. يعني شنو الدور ديالنا حنا؟ غنكتبوا ليه الرساله وغادي نعطيوه النصائح اللي غادي تنفعو باش يحمي راسو. عندنا the verb to prevent, الوقايه. the verb to prevent, الوقايه هي prevention is the noun, to prevent هو الverb, right? So to prevent him or herself, على حسب واش كنهضروا على بنت او ولد, from coronavirus or COVID-19. باش غنبداو الرساله it is formal or informal. now بما انني كنهضر على friend صديق, this is informal, رساله غير رسميه, ما غيكونش فيها الرسميات. So you can say hi, hello, okay, see you. So هادو informal words that we can use. Let's get started. Dear Selwa. For example, a friend whose name is Selwa. So dear Selwa, come up. Hello. So the greeting دائما التحية, hello, hi, etc. I hope you and your family are doing well. كنتمنى انك تكوني انت والعائلة ديالك بخير. Thank you for your last letter. ديما كندير reference to the last letter. هذه كنسميها reference to the last letter, يعني كنشير للرسالة اللي صيفطات لي, كنشكرها على الرسالة اللي صيفطات لي من قبل. I just want to apologize for not replying earlier. كنعتذر على انني ما جاوبتكش بكري, تعطلت عليها باش نجاوبها على الرسالة ديالها. غنعطيها السبب. I was busy preparing for my exam, يعني كنت مشغولة كنوجد الامتحان ديالي. So I was busy preparing for my exam. You asked me or you asked for some pieces of advice. طلبتي مني بعض النصائح. فاش نبغي ندير النصيحة في البلورال ما تنديرش advices, ما تنزيدلهاش s, تندير قطع نصائح, pieces of advice. one advice وبزاف تندير pieces of advice. So you asked for some pieces of advice for the current pandemic. على من طلبتي النصائح على pandemic. قلنا هذه الجائحة الحالية current اللي راها طارية دابا, اللي هي بين قوسين كورونا فيروس. So let me tell you first that you should. باش غنعطي النصائح كنستعمل should, ought to, etc. يعني ماشي كنلزم على شي واحد او لا, مجرد نصيحة. So you should. هادو كتبتهم بالخضر باش يبانوا لكم العبارات اللي عندهم علاقة بالموضوع ديالنا اللي هو الكورونا فيروس or COVID-19. Right. So you should maintain social distancing. هاي كلمة maintain اللي استعملنا خديناها من الverbs maintain يعني تخلي. To maintain social distancing تخلي المساحة أو المسافة. كيقول لك ما توقفش حدا بنادم لاصق فيه, خلي واحد المساحة بينك وبينه باش ما تتعاداش إلا كان في حالة ما كان المرض. So moreover هادو أدوات ديال الربط.
ما بقاش and writing كامل. هادو كلهم اللي كتبت هنا ديال الاضافه فاش نبغي ندير فكره ونضيف ليها فكره اخرى، تندير واحد الكلمات اللي سميتهم linking words متنوعه، ما باش ما نستعملش غير and ويجي writing ركيك. سو عندي moreover بالاضافه moreover you ought to avoid contact with such sick people. ها هو الفيرب ديال avoid عاوتاني اللي ديجا درناه في الفيرب، يعني تجنب avoid contact with sick people، يعني ما تكونتاكتاش مع الناس، تجنب الكونتاكت مع الناس اللي مرضين. قال لك الناس اللي مرضين تجنب الكونتاكت معاهم. one more thing حاجه اخرى باش ندير عاود اضافه واحده اخرى. one more thing try to wash your hands frequently with soap. حاول تغسل يدك بالصابون right frequently يعني كل شويه with soap. عاوتاني بغيت نضيف فكره اخرى، غندير عباره اخرى ديال linking word ديال الاضافه. what is more you should not. هنا درنا you shouldn't، قبيله قلنا لها you should، يعني مثلا خاصك تخلي المساحه ما بين واحد وواحد. هنا you shouldn't شي حاجه اللي ما خاصكش ديرها. you shouldn't go out، ما خاصكش تخرج unless إلا إذا unless it is necessary، يعني ما خاصكش تخرج إلا إذا كان ضروري، شي حاجه للضروره right. so you should not go out unless it is necessary. last but not least أخيرا وليس آخرا right. لاحظوا ديما كنخلي لا لينيا فاش كنبغي ندوز من باراغراف لباراغراف باش تيجي الرايتين ديالي منظم. so لا لينيا. last but not least كما I want to remind you، بغيت غير نذكرك I want to remind you that this virus، هذا الفيروس هذا is contagious. عملنا كلمات contagious اللي هي معدي is contagious راه معدي and can be fatal ويقدر يؤدي إلى الموت. it can be fatal right. so please stay home. تنطلب منها أنها تجلس في الدار right على ما تدوز هاد المرض. so آخر حاجة كنكتب stay safe يعني تبقى بخير، تبقى محمي. see you نشوفوك من بعد etc. see you later bye your friend، يعني في informal letter نقدر نستعمل هاد العبارات ديال see you take care تهلا في راسك etc. so because it is an informal letter right. so I hope you got my lesson well. I hope it was nice, clear and quick. Thank you so much for your attention and see you in another video. Bye.